اللہ مستا بندگان یو خدا مستا بندگان یو ہمون پزان ڈیر زیادے کرے ہمون ڈیر گناہو نکڑے سرا دے چا اللہ تار وقت من خوشحال کرے ہمون لار وقت نعمتو نکڑے انگلوی کرے دا کبرم کرے تم خپا کرے مستاد رحمت نمایوس نیو پروردگار مستاد رحم نمایوس نیو مستاد رحم امیدواریو اللہ پا مقبل رحم کی خدای پا مق رحم کی خدای دا من گناہونا معاف کی اللہ دا من گناہ معاف کی اللہ من دیر گناہگاری خدا وہ قدم پا قدم تو پکڑے خدای دا من گناہونا جی صبردی دا غیر رحم ستا رحم دا غیر نزیادت اللہ پا مق رحم یا اللہ دا کبر دا جن مساتے خدایا دا گناہ نمساتے انیک عمال و توفیق رکھے باقی بیان بلا جمعہ کے تخلاص کم انشاءاللہ اللہ زمان کا پامائے رحم کی خدا یو خبر ذہن کی واچے و استغفار مرمضانا ہوئے انشاءاللہ او دا موائے چی ما دا گناہ دا بس اللہ توائے او اللہ معافی کئی دے اللہ نا مایوسا کے گے وہ آغا پختانا وی اردو والا وی دا اللہ فیصلوں کے دیر شتا خو اندیر نشتا دے